Good evening, Primary 4. Welcome back together. Today, inshallah, is the first session of revision about what? About what will you have in your exam for February and March curriculum. So, we begin with revision, general revision on Unit 7. Let's begin. General revision, Unit 7. Exploring remainders. Look at here. There are 9 items. Remember together what we learned. In where? In Unit 7. There are 9 items. 9 teams, I'm so sorry. Playing soccer. There are 7 students on each team. How many students are there in all? نبدأ كده يا حبايبي نفكر. وبيقول لك إيه؟ There are 9 teams. So the number of teams, 9. There are 7 students on each team. Team as a group. You have how many teams? 7 teams. Or 9 teams? 9 teams. 1, 2, 3. Then 4, 5, 6. Okay. Then 7, 8, 9. We have 9 teams. Each team has what? 7 students. So, first one has 7. Second one, 7 students. Third one, 7 students. Fourth, 7 students. All of them had the same number of students, okay? So, if you solve any solved problem, first think and try to imagine and draw with the simplest way how can you solve this solving problem. So, he asked about what? How many students are there in all? In all what? In all teams. So, who can solve this? Excellent. We make 7 plus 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 7. So, how many times 7 is repeated in this example? Yes, 9 times. So, this is as 7 multiply or by 9. 7 by 9 equal, excellent, 63. So, the total are 63. Look, yes, how many students are there in all? It will be 63. And look with other methods here. Here, there are with another way, with another view. وجهة مختلفة تانية. There are 63 students on the field. يبقى total students, what? 63. They want to split, distribute, or divide. يتقسموا. Into 9 teams. So we have the total 63, and we need to split the 63 on 9 teams. So how many students will be on each team? Look, this example opposite to the previous one. عكس اللي فوقيها. Okay, so what are we doing? We make 63, this is the number of total. And the split means a divide into 9 teams. So how many students in each team? It will be 7. So look, the students will be 7 students in each team. In these 9 teams, each team has 7. And we have 9. So 7 by 9 equals 63. And we apply this as division 4. Look, 63 divided 9 equals 7. Continue. Exploring the remainder. Salim brought 23 pens to give. So he brought what? 23 to give to 4 of his friends. How can Salim share the pens equally? Is they distribute or divide 23 on 4 students or 4 friends equally? يبقى everyone, how many pens that everyone
will have it. نشوف كده. احنا عندنا 23 بن and we need to split equally 2-4. يبقى نسأل نفسنا هل 23 في table 4؟ لا. يبقى we ask about the number less than 23 and can divide it by 4 without remainder. ها هل 22 can divide it by 4 without remainder؟ No. طب 21 yes. 21 yes equal 4 by any number? No. طب 20 ها yes 4 by what? 4 by 5. 20 equal 4 by 5. This means what? إن كل friend من ال 4 friend هياخد إيه؟ 5 bins. طب وهيتفضل قد ايه الريميندر قد ايه من ال 23؟ احنا وصلنا لعند مين؟ 20. 20 equal 4 by 5. يبقى كل فريند هياخد ايه؟ احنا هنا الديفايزر 4. يبقى كان ال 4 ايه كده؟ اشيلها كده من حساباتي خالص، كانها مش موجوده. يبقى كل فريند هياخد ايه؟ 5. طب وريميندر كام؟ ها؟ اعمل 23 minus 20 أو أعمل count للنمبر اللي فوق 1 2 3 لحد ما وصلت لمين؟ لل 20. طب نشوف حل الإكزامبل. 23 divided 4 equal that 7 هي 21 3 by 7 not 4 by 7 so this will be 5 and remainder what? Remainder 3. Okay. 5 remainder 3. Because he needs to divide. Okay, guys. So continue. Solve. 35 divided 6 equal what? Ask yourself. 35 in table 6? No. Top 6 by what? Equal number less than 35. Yeah. 6 by what? هل 35؟ No. طب 34 in table 6؟ No. طب 33؟ No. طب 32؟ No. طب 31 in table 6؟ No. This is the easiest way. طب 30؟ Yes. 30 equal what? 6 by 5. طب what I'm writing here? أكتب ال 5 ولا أكتب ال 6؟ طالما الديفايزر هير 6 يبقى ها I write what? Another number. It will be 5. 5 only or I have a remainder. I have a remainder. How many remainder? 1, 2, 3, 4. ليه؟ لأن أنا وصلت لحد 30. فبعمل counting للأب. أو with another way 35. minus a number اللي كان divisible by 6 without remainder. So remainder will be 5. يبقى 5 remainder. Understand? Okay. Another example. Here, 22 divided 6. هل 22 في table 6؟ لا. يبقى check what? The number less than 22 and can divided by 6 without remainder. نقفل ايدينا كده. ونبدأ نعمل counting. ها هل 22 ارفع one finger؟ لا. طيب هل 21؟ لا. يبقى تاني finger اهو. طيب هل 20؟ لا. يبقى تالت finger اهو. ها هل 19؟ لا. It can't divided by 6 without remainder. يبقى انا كده رفعت كام finger في الهاند بتاعتي؟ 4. طيب بعد الها مين اللي اقل من 19؟ ال 18. طب ال 18 can divided by 6 without remainder? Ask myself. 6 by what equal 18? 6 by 3. يبقى أنا وصلت للنمبر اللي هو مين؟ ال 18 اللي كان divided by 6. تمام؟ وأعمل هنا subtraction. حصلت على ال 18 إزاي؟ تاني بتقفل إيديك وبتبدأ تعد تعمل count من ال 22 بس تبدأ تنزل. تشوف النمبر اللي اقل من 22 لحد ما توصل لنمبر
can divided by ال divisor without remainder. تمام؟ يبقى هنا ادي 21 رفعت 1 finger. 22 رفعت 1 finger. 21 يبقى ادي 2 finger. 20 ادي 3 finger. 19 ادي 4 finger. ها 18 5 finger. يبقى هنا الريزلت بتاع الديفيجن اكتب ايه؟ يس ها اكتب 3 ريميندر 5 لان ال 5 finger اللي انا عملت لهم ريز on my hand دول الريميندر. طيب وال 18 جبت ال 3 دي منين؟ اللي هي الكوشن اللي هي جايه منين؟ مش ال 18 6 باي 3 6 باي 3 يبقى انا اكتب مين في الكوشن؟ اللي هو النمبر تمام اللي ملتبلاي مع الديفايس another 50 divided 6 خلاص احنا بقينا شاطرين بقى. انا اسهل طريقه دلوقتي خدتها. في واحد حب ان هي الطريقه دي يبدا بيشوف النمبر اللي لزان الديفايسور وفي حد واحد حب الطريقه الثانيه بيقفل ايده ويبدا يرفع فينجر بدايه من الايه الديفيدند ده اسمه ديفيدند وده اسمه ديفايسور والريزلت بتاع الديفيجن اسمها كوشن زي ما انا بعمل بوينتنج ليكوا دلوقتي. هي ال 50 ها هستخدم الطريقتين ده للمره الاخيره. الطريقه الاولانيه هشوف هل ال 49 لا. طب ال 48 يس ال 48 في تيبل 6 48 equal what 6 multiply 8 I have here الديفايزر يبقى ما باخدوش معايا. مين اللي هكتبه في الكوشن اللي هو ال 8 في ريميندر ولا مفيش؟ انا وصلت لفين؟ لل 48 يبقى الريميندر كام؟ ريميندر 2 فين ال 2؟ ادي 1 2 واحد تاني هيعمل ايه؟ ادي ايديه اهي ادي 1 ها 2 3 4 5 خلاص؟ طيب انا ايدي بفتحها كده؟ لا ده انا ببقى قافلها ببقى قافل ايديا كده صوابعي مقفوله على بعضها كده تمام؟ وابدا ارفع فينجر طب هاو ميني فينجر؟ أنا كنت عند مين؟ أهي دي إيدي أهي وأنا قافلها، كنت عند الـ 50 خلاص؟ أبدأ أرفع فينجر ها هرفع إيه؟ أدي الـ 50 رفعته، أدي أول فينجر، طيب بعدين الـ 49 أدي تاني فينجر، بعدين ها هرفع بقى الـ 48؟ لأ خلاص أنا وصلت للـ 48 يبقى الريميندر كام؟ 2 understand 90 divided 10 يا ده دي سهلة أوي بمنتهى البساطة الزيرو cancelled مع الزيرو يبقى 9 divided 1 equal what 9 because 1 times any number equal the same number place value in division how can we use place value in division so 300 divided هو احنا هنا فين في ال 100 تمام طب لو digit by digit هل ال 3 can divided by 6 لا ناخد مين ال 30 تمام ال 30 divided 6 equal what equal 5 خلاص انا خلصت دول اهو جات لي على طول without remainder طب 0 divided 6 equal 0 other one شوفوا هنا ده اسمه ايه dividend بضخم صوتي كده عشان الديفيدند دايما بيكون bigger في الايه في الديفيجن بتاعتنا في الليسونز دي وده اسمه ايه كوكو كوشن يو يو او كوشن تي اي اي ان تي طيب مين يا ترى يقدر يحل الاكزامبل ده بمنتهى البساطه يا ده سهل خالص انت علمتينا قلت لنا لما نلاقي زيرو تقدر تتكنسل مع الزيرو نكنسلها يبقى ادي الزيرو ده in front of this zero الوانس مع الوانس والتنس ها مع التنس طب اتفضل لي مين كده 350 divided what equal 7 اسال هي ال 35 مش انا هنا اكبر البيجست بليس فاليو ات ديجيت 3 طب هل ينفع اقول 3 divided 7 لا ما ينفعش تمام طب اقول ايه 35 divided 7 35 divided 7 طب احنا ليه عملنا division هنا ما عملناش multiply لان خد بالك طالما انت هنا عندك division وادي equal لو لقيت dividend والquotient الاتنين not friend يعني بعاد عن بعض تمام بنعمل division لكن لو في number هنا في المكان اللي انا بشاور فيه
باخد الاتنين دول القريبين من بعض اللي بينهم الايكوال بعمل لهم مالتبلاي. تمام؟ تمام. يبقى هنا هنقول تاني ال 35 divided 7 equal what؟ equal 5. 5 by 7 35. خلصت منها؟ خلصت منها. اللي اخلص منه اعمل له كنسل كده بالايه؟ بالبنسل بتاعي. وبعدين 0 divided 7 equal what؟ equal. طب عايزه اعمل تشيك واشوف هل الانسر بتاعتي رايت ولا رونج. جرب كده اعمل 700 اللي هو الكوشن multiply الديفايزر multiply ال 50. ها how many zero 1 2 3 يبقى احط 3 0 1 لان دايما النمبرز اللي فيها زيرو بيسهل لي قوي عمليه الماثيماتيك اوبريشن. تمام. وبعدين 5 by 7 equal 35. طلع نفس النمبر بتاع الديفيدنت ولا لا؟ ايوه طلع، يبقى انا اجابتي كده رايت. Another one. ها يلا بقى بمنتهى البساطه. ها ones, tens, hundred, thousands. اقول 4 divided 5 ده ال 4 للثاني ال 5 يبقى ينفع؟ can't never ever. So what I'm doing now؟ ها اخد الديجيت اللي قبلي بقى 40. طب ال 40 can divided by 5؟ yes it will be 8. ها then 0 divided 5 0 0 divided 5 0. طالما الزيرو في النيوميريتور ما بنعمل له ديفيجن على اي نمبر بيديني ايه؟ 0. ها اللي انا بقول عليه ده الديفيدنت far from يعني بعيد عن الكوشن. في الحاله دي انا بعمل ايه؟ بخلي الديفيجن زي ما هي بعمل ديفيجن. طب هنا في ايكوال اهي وفي عندي تو نمبر نيبر فريند توجذر، يبقى انا اعمل ديفيجن برضو؟ لا برافو، اعمل مالتبلاي لانهم جنب بعض كلوز توجذر. تمام. طيب انا عندي 3 زيرو احطها ولا ما احطهاش؟ يس put 3 zeros at the right of the number from right to left then 2 by 9 اعمل ال 2 اهي مالتبلاي 9 2 by 9 equal excellent 18. برافو يا حبايبي. 810 divided 9 equal what؟ زي ما احنا متعودين begin with left digit by digit. اسال نفسي ال 8 كان divided by 9؟ لا لان ال 8 للزاني ال 9. طب اعمل ايه في الحاله دي؟ اخد النمبر اللي جنبها اهي اللي قبلها على طول بقى 81. طب 81 كان divided by 9 without remainder؟ نسال كده هي ال 81 في table 9؟ طب نفتكر 9 by what equal 81؟ 9 by 9 81. يبقى اكتب من ال left لل right from left to right زي ما انا ماشي 9. خلصنا دي؟ يلا روحي بعيد عني خلاص انت كده مش بقيتي معايا. ها 0 divided 9 equal what equal 0 because 0 in division when we write 0 in dividend or up in numerator so 0 is 0 so the result will be 0 the quotient will be 0 here. okay نشوف كده هو حلها لنا بميثود معين. نبص افتكروا معايا ها ايه اللي عمله هنا؟ برافو كده قال ايه؟ انا عندي 9 by 90 810 ادي 9 وادي ايه 90 ها equal 810 no remainder الريميندر في الحاله دي equal 0 الريميندر equal ايه 0. طيب نشوف دي 250 divided 3 حلها ازاي؟ ها دي اللي اسمها الموديل area. ها نبص اوكي قال لنا انا عندي هاخد 3 by 20. تمام 3 by 20 equal كام؟ 60. اوكي طيب هنا عمل ايه؟ 3 by 80 equal 240. تمام تمام. طب و 3 by 3 equal 9. اوكي so the result will be. طب نتشك كده وقال لنا الريميندر 1 لو احنا حليناها بالتراديشنال واي بتاعتنا ان احنا from left to right وبعدين نشوف الدرون اللي قدامنا ونتاكد احنا بنبدا 2 divided 3 can't
يبقى 25. هي 25 في تيبل 3؟ لا، نبص ونعمل تشيك على النمبر اللي اقل من 25، less than 25. ال 24، طب ال 24 في تيبل 3؟ ايوه. طب 3 by what equal 24؟ 3 by 8. فحطينا ال 8 بس ولا نحط، لان دي كده احنا في ايه؟ 1s, 10s, 100. يبقى هنا ايه؟ لازم نحط الزيرو. تمام؟ بقت 80، يبقى 3 by 80 equal to 100 ايه؟ 240. تمام كده؟ تمام كده. طيب لما نقول 25 minus 24 او 250 minus 240 هيتفضل لنا كام؟ هيتفضل لنا 10. هيتفضل لنا ايه 10؟ وبالطريقة الترديشنال بتاعتي مش 25 divided 3 equal 8 اساسا؟ طيب والوان اللي هيتفضل احطه beside مين؟ beside الزيرو، بس at the left of zero بقى ايه؟ 10. 10 divided 3. هل ال 10 في تيبل 3؟ لا. مين اللي في تيبل 3 اللي اقل من ال 10؟ ال 9. فانا عندي 3 by 3 زي ما انت شايف هنا كده equal ايه؟ 9. تمام؟ يبقى انا المفروض ال 10 divided 3 يديني كام؟ يديني 3. وهنا كام؟ اساسا 25 divided 3 قلنا ايه؟ 8. وتفضل ايه؟ وتفضل 1. بقت 10 divided 3 بقى 3. تمام؟ طيب في ريميندر ولا مفيش؟ في ريميندر. ريميندر قد ايه؟ 1، لان دي 9. 3 by 3 equal 9، ودي كانت كام؟ 10. 10 minus 9 equal ايه؟ equal 1. طب نتاكد ان اجابتنا صح ولا غلط ازاي؟ نشوف. تمام؟ المفروض ان عندنا هنا 250 divided 3. تمام؟ المفروض ان الريزلت بتاعتنا يطلع لنا نمبر وفي ريميندر، فالريميندر ده هيت ايه؟ هيتضاف. معايا يا حبايبي؟ فهنا 2 divided 3 كانت، احط 0. 25 divided 3 يبقى 8. تمام؟ فضل ايه؟ فضل 110 divided 3 equal 3 وريميندر 1. 3 by 3 لو انا عملت multiply للاثنين، 3 by 3 equal 9 و 8 by 3 equal 24. اهي 9 وبعدين 24. بس لازم احط بلس ايه؟ بلس الريميندر اللي هو بلس 1. طلعت الريزلت كام يا حبايبي يا حلوين؟ 250. يبقى انا كده اجابتي صح. ماشي يا حبايبي؟ نبص كده. 40 plus 9 طلع 249 plus 1 زي ما انا ايه شرحت لكم. تمام؟ يبقى طلع 250. وعندنا هنا 20 plus 4 equal 24. ريميندر ايه؟ ريميندر 1. ال 24 اللي هي جت منين؟ ال 25 divided 3. تمام؟ ها يطلع كام؟ 8. 8 by 3 24. عشان ما تتلخبطوش والدنيا تبقى واضحه معاكم. بصوا اهي انا هشيل دي اهي عشان تبقى الامور واضحه. دي جت منين الجزئيه دي؟ 20 plus 4 هنا اللي تم ايه؟ انا عندي 25 divided 3 تمام مش موجوده في تيبل 3، فهاخد مين؟ هاخد اللي تحتها اللي هي 24. تمام؟ ف 24 طلعت كام؟ 8. تمام؟ طب ال 24 عباره عن ايه؟ عباره عن 20 plus 4 طلع 24. اوكي؟ ريميندر 1 ليه؟ عشان دي 25. يعني 25 minus 24 يطلع 1، يبقى ريميندر 1. ماشي يا حبايبي؟ ودي بنخليها على جنب عشان بعد كده اللي هي ال 40 plus 9 المفروض كده 249 plus 1 equal 250 زي ما انا شرحت لكم هنا. This is the area model and division. The partial quotients are logarithm. سهلة جدا ونفتكرها مع بعض. ده لو حدد لك الاستراتيجيز اللي انت هتستخدمها في الايه في الاكزام. نبص دي 2 example هنا 78 divided 6. تمام؟ اوكي. في البارشال بنعمل ايه؟ المفروض بيكون related ل البليس فاليو برضو،
ها 7 دي كام؟ 70 صح؟ طيب هي 7 divided 6 هل هتبقى هي هتبقى ايه؟ 1 وريميندر 1 تمام؟ ف 1 وريميندر 1 يبقى هنا هتبقى 10 باي 6 يطلع لنا كام؟ 60 تمام؟ نبص هنا كده 6 هيتفضل لنا ايه؟ 18 خلاص؟ المفروض فيه هنا 1 بس ال 1 هنا ما بقاش 1 بقى ايه؟ المفروض 10 عشان 10 باي 6 equals 60 اوكي؟ طب ال 18 divided 6 المفروض 3 تمام؟ 3 by 6 equal 18 كده الريميندر 0 فانا هحط هنا ايه ال 3 لان 18 divided 6 كام 3 وبعدين اجمع اعمل addition للاتنين فيطلع الريزلت بتاعتي 13 دي البارشال. طب نشوف دي 658 divided 3 دي المفروض كام 600 طب ال 6 divided 3 يطلع كام؟ مفروض ال 2 هل هي 2 ولا 200 by 3 فعلا 200 by 3 ادي 200 multiply 3 يبقى 600 دي البارشال اوشن يتفضل لي 58 طيب دي كام؟ في التنز بقت 50 طيب هل ال 5 divided 3 هل ال 5 في table 3 لا ده 3 هي اللي في table 3 طب ال 5 فيها كام 3 فيها 1 تمام فيها 1 ايه المفروض 10 خدوا بالكم عشان احنا هنا في التنز بليس فاليو تمام بقت 10 by 3 equal كام equal 30 اعمل subtraction هيتفضل لي هنا 8 وهنا ايه 2 تمام 28 divided 3 هل 28 في table 3 لا بس مين اللي في table 3 اقل من 28 27 طب 27 divided 3 equal كام equal 9 تمام دي بقت 20 اهي 20 by 3 ينفع نقول 60 ينفع نكتب هنا 60 لا ما ينفعش برافو أنا المفروض أكتب هنا إيه؟ كده 9 by 3 equal 27 كده الريميندر كام بتاعنا؟ ال 1 هو الإيه؟ الريميندر يبقى الريميندر equal 1 تمام؟ وهنا المفروض أكتب إيه؟ 9 عشان 9 by 3 equal 27 أعمل adding الكله 200 plus 10 plus 9 equal 219 and I have remainder 1. I hope all of you understand well the partial quotient. Look, the partial quotients also solve. Okay, here this is well be what solving بتاعها and this is another one. Huh? This will be 8 divided 4. I write what here 200 because this is 800 so 2 by 4 it will be 200 by 4 يبقى 800 then make minus 92 تمام and 9 divided 4 هيبقى فيها 2 because 2 by 4 equal 8 will 8 less than 9 يبقى أنا لو كتبت هنا another one 9 divided 4 هنا 2 بقى 20 20 by 4 equal 80 but I write here 20 20 by 4 equal 80 وال 80 less than 92 make subtraction هيتفضل 12 طب 12 divided 4 3 3 by 4 equal 12 So remainder will be 0. Then make adding together. So it will be 223. The other one, 12. This is 1000. Okay. So I put here 4. Okay. But for what? 4000.
or 400. هل ينفع أقول 4000؟ لأ، لأن أنا ال 1 divided 3 كانت، أنا خدت مين؟ ال 12 على بعضها، تمام؟ يبقى 4 ها 100، so I put here yeah 4 by 12 4 by 3 equal 12 then put 2 0. Okay. عشان I put 2 0 then 4 by 3 equal 12. أعمل subtraction بقت 16. Okay. 16 divided 3. هل 16 في table 3؟ I put here what? 5. 5 by 3 equal 15. Okay. So make subtraction. Then 1. يبقى remainder equal 1. Huh. So I should put what here? 400. Huh. Can we write here 4 or 5 only? No. Why? Huh. Check your answer. You can't put 4 and 5 only. Why? Because you have here. Hmm. Excellent. If you make a traditional way, 12 divided 3, 4, 4 by 3 equal 12, then keeping down here, 1 divided 3 can't. So you should put here 0. Then 16 divided 3 equal 5. Okay. So here you should make what? Yeah. Excellent. So the result here, 405. Okay. So 400 plus 5 equal 405. Okay, guys, and the remainder zero, 1. I'm so sorry. Here, the owner of a malt shop has 480 cups. If he wants the cups to last for 3 months, how many cups should he plan to use each month? Okay, solve it. And two different strategies for solving 812 divided 4. The area model and partial products algorithm is two different strategies. How can we solve with partial and with model area? Look at here. 812 divided 4 equal to 103. With area model, we make what? You have 800. So 800 equal 4 because the divisor 4 by what? 4 by 200. Then 12 equal what? 4 by 3. Then 0. After that, this is 200 plus 3 because the divisor doesn't written. Okay, we write it only to solve, but we don't write it here. So 200 plus 3 equal 203. This was area model. With partial, here 800. So 8 divided 4, 2. We write 2 or 200, 200. Multiply 4 equal 800. Then subtraction. You get 12. 12 divided 4, 3. You write 3. So 3 by 4 equal 12. 12 minus 12 equals 0. Then make adding as you see here. This is partial quotient algorithm and model area. Okay. To the correct answer. The quotient is a result of division. 880 divided 8. Yeah, دي سهلة أوي أوي أوي. We make division from left to right. 8 divided 8, 1. Without choosing here. Okay. 8 divided 8, 1. Okay. اللي خلصوا أكنسل. 0 divided 8, 0, 0 is 0 in division. So, the correct answer will be the third one. 5000 divided 5, yeah, easy, from left to right. Yeah, 5 divided 5, 1.
And 0 divided any number equals 0, because 0 here will be 0. Okay, so the chosen will be 1000. طب هنا 2 by 40 equal 80. 2 by 3 equal 6. So the dividend will be what plus what? 40 plus 3 equal what? 43, because we should make plus between both of them. 80 plus 6, this will be what? 86. 86 divided 3, شوفها كده. 8 divided 3, 8 divided 2 equal 4. لما تيجي تعمل division. 6 divided 2 equal 3. يبقى أنا عامل adding دي. يبقى اللي chosen دي. The estimation 439 divided 2. هل ال estimation نقول 400 ولا 200؟ Yes, excellent. It will be for what? 400 divided 2. Because for estimation, we write the biggest place value. Okay, the digit at biggest place value. The value of the biggest place value or of the greatest place value. Here, the divisor will be what? Yeah, excellent. Here 300. Okay, we need here the divisor. طب تشيك كده. لو انت خدتها 2. لو انت مش عارف مثلا وخدناها 2. هل لو احنا حطينا هنا 2 ال 6 divided 2 هل هتبقى 6 ولا 600؟ هتبقى 600. تمام، divided 2 بقت 300. اوكي، يبقى انا المفروض هنا الريزلت ادي 3 اهي. لو دي 2 يبقى 300 multiplied to 600 يتفضل لي كام؟ 42. تمام، طيب هو ده اللي مكتوب قدامي. طب 42 divided 2 هيطلع كام؟ ها 4 divided 2 excellent 2. ها 2 by 2 equal what؟ equal 4. تمام، وماينس ها بعدين هيتفضل لنا 2. طب هل ال 2 كده صح؟ طب ولا خدناها مثلا 20 بقت 300 multiply 20؟ لا ده هيطلع 6000 يبقى غلط. طب 200 multiply 300 يبقى الأصح إيه؟ الديفايزر equal 2. أوكي جايز، ومنتهى الإيه؟ البساطة. أوكي طيب، عايزين نتأكد برضو لو أنا عملتها كده 20 مثلا multiply 300، مش إحنا المفروض الريزلت بتاعتنا هتبقى، هحط 3 0 هتبقى 6000؟ يبقى ما ينفعش، احنا المفروض 648. اتفقنا يا حبايبي يا حلوين؟ لازم ايه نفكر. You should think then. ها زي ما اتفقنا، الزيرو مع الزيرو. 66 divided 6 equal what? equal 11. وهنا دي ايه؟ 2 زي ما قلنا. Last one. Complete the following. Yeah. Show that. Show that. ها A divided A equal A. ها اعمل addition لده. 1400 plus 40 plus 14. هنكتب يبقى 4 plus 0 4. 1 plus 0 4. يبقى نكتب هنا في الديفيدنت 4. 1 plus 4 5 plus 0 5. اهي. وبعدين 14. ومنتهى البساطة. شفنا احنا عملنا ايه؟ اللي فوق ده كله عملنا له adding. طب الريزلت ديفايدد وات؟ فين الديفايزر بتاعنا؟ ال 2. الريزلت بتاعتنا ده بلس ده بلس ده هتبقى 727. واحنا حلينا الاكزامبل ده بس كسولفد بروبلم قبل كده في الايه؟ في السيشنز اللي احنا خدناها اونلاين. طيب دي 362 ديفايدد 9 ايكوال ايه وريميندر ايه؟ سهله جدا. ال 39 ديفايدد 9 ايكوال 4. طب 2 divided 9 can't، صح؟ يبقى 4 وريميندر ايه؟ وريميندر 2.
طب ينفع نقول 4 بس ولا 14؟ لان ها مش 2 divided 9 equal 0. طب نتأكد، لو قلنا 40 by 9 equal what؟ هنحط 0 ونحط ايه؟ 36، صح؟ والريميندر بعمل له ادنج على الكوشن، هيطلع لي نفس النمبر ده اللي هو 362 ولا لا؟ يبقى لازم الريزلت تبقى 40 وريميندر 2. برضو هنا الريميندر 1 اهو، لانه مكتوب ريميندر 1 واضحه زي الشمس. طيب فين بقى الديفيدنت؟ 800 بلس 60 بلس 4 يبقى 864. موضوع سهل جدا يا ولاد. واعمل ايه؟ ادنج برضو لدول 432. لا I'm so sorry، دي 2. الكوشن هو اللي 432، اكتبها لكم عشان تبقى واضحه. دي 2 يا حبايبي، برافو، لان ده دايما ده الديفايزر وده الريميندر، الكول وده الريميندر. اللي تحت الداون بيبقى الكوشن كيو كوشن وبنعمل له ادنج، واللي فوق بيبقى الديفيدند. دي ديفيدند، اوكي، اللي هو بيتعمل له اديشن. نيجي بعد كده احنا عايزين الديفايزر. بص اول ما يجي في بالي، فين اول 2 نمبر هنا؟ 27. وفين اول نمبر هنا؟ ال 9. 9 باي وات ايكوال 27؟ 9 باي على طول، تمام؟ طيب 9 باي 3 ايكوال 27، تمام؟ طيب 0 باي 3 0، طب 2 باي 3 ايكوال ايه؟ كده كده يطلع لك 628، تمام؟ ماشي، نيجي بعد كده فين الديفايزر هنا؟ ذا انون نمبر، انا عايز الرقم اللي هنا، سهله خالص. هتعمل ايه؟ هتاخد النمبر ده تعمل له ديفايدد على 6. 24 ديفايدد 6 ايكوال كام؟ ايكوال 4 اهي. 24 divided 6 equal 4، وتفضل لي كام؟ 0 to 0. لما تعمل adding للاثنين هيطلع 420، يبقى ال unknown number 400، اللي لما تضيفه على 20 يديك الايه؟ الريزلت بتاع الكوشن. The number of students in school كام؟ 350 students. اتقسموا divide into groups، كل جروب فيه 7، يبقى انا هعمل 350 divided 7 يدينا كام؟ برافو، من الليفت للرايت 35 divided 7 equal 5، والزيرو على اي نمبر؟ 0 0، لان 0 is 0. طيب 39 divided 9، هل ال 39 في تيبل 9؟ نو. طب ال 37 اقفل ايدينا بقى. طب ال 38 ارفع صباعك، ها لا، ادي اول فينجر. طب ال 30 يبقى ال 39 لا، اول فينجر. ال 38 لا، ثاني فينجر. ال 37 لا، ثالث فينجر. ال 36 يس، يبقى 39 ديفايدد 9 هيديني 4. لقيت نفسك رفعت 4 فينجرز على ايديك من اول 39 لحد ما وصلت ل 36، لحد ما وصلنا لمين؟ ل 36. طيب 39 minus 36 ها يدينا كام؟ 3. احط ال 3 جنب مين؟ جنب الزيرو، هيبقوا حبايب مع بعض. بقى الزيرو بدل ما هو بقى زيرو كده بقى كام؟ 30. 30 divided 9، هل في الايدي تاني؟ هل ال 30 في تيبل 9؟ انفع فينجر لا. طب ال 29 لا. طب ال 28 لا، يبقى دي 3 فينجر طلعتهم اهم. طب ال 27 ها؟ تمام، برافو. يبقى انا هنا كام وصلت ايه؟ ها من 30 ل 27. 30 minus 27 هيبقى الريميندر 3، والكوشن بتاعي يا 3، لان 3 by 9 equal 27. اوكي 27 نشيلها من 30، يتفضل لي ريميندر. I hope all of you understand well our revision. And to be sure that your answer here is correct, you get 390. اعمل 43 multiply 9. 3 by 9 equal 27. 7 and carry up to 4 by 9, 36. 36 with 2, 38. 36 with 2, 38. وتزود كمان عليها 3 اللي هو الريميندر. 3 plus 7 equal 10. 0 carry up 1.
1 + 8 = 9 وبعدين السين. Thank you for listening with my all best wishes. Okay. Engineer Naveen Sami. Goodbye. See you soon later. Bye bye guys.